محمد صالح عبدو افسروک دسته پرورده ل هریما جزیره یا روج آوای کرسانه ج قامیشلو ج استودیو ما قامیشلو میوانه منی که محمد بخیر هاتی خازم دست پی که بزنه بم ده انجام وان ایریشن کو هاتن سر روج آوای کرسانه دا چند شاگرد چند خوندکارین ما ج خوندن به پارمانه چند دبستان هاتن ویران کرن سرچاوا سلاف جوار و اجتماع شواني ور از خوازم احصائيه كي بيشكيشي وكم د سري كانيه د سدو بنجي دبستان دركتن جدربه دور 17500 خوندكار دركتن جدربه ماموسته مجي 1409 ماموسته او جي دركتن جدربي خدمتي لباجار تلتمر 120 دبستان دركتنج درفي خدمتي 7600 وسي خوندكار دركتنج درفي خدمتي وحيسد وتشلو نهما مستا دي باجار دربيسيه دي 114 دبستان دركتنج درفي خدمتي 29600 وتشلو يك خوندكار اوجي دركتن دبستاني خو دركتن وماموستجي نهسد وحيشتي وسي خوندكار دركتن اف جمارا وان دب سيسد وحيشتي وچار دبستان بنجي وچار هزار وحيسد خوندكار ماموستجي جمارا وان دب 3000 وسدو تشلو يك د جريس بيد 426 دبستان دركتنج درفي خدمتي بنجي ويك 1200 خوندكار دفج دبستاني خبرداني 1900 وحيشتي وسي ماموستا اوجي دركتنج درفي دبستانا جمارا وان دب حيسدو ده دبستان سدو شش حزار خوندكار 5000 وسد وبيستو شار ماموستا جبلي ويجي سي وبيج مدرسة لباجاري حسكي بوي جي بنابرا سي دبستان لقامشلو بوي جي بنابرا دو دبستان لقركي لقي بوي جي بنابرا انا تشل دبستان بوني جي بنابرا يعني جي دبستاني بونه جي بنابرا او جيش خدمتي دركتني تف ماموستي خو تف خوندكاري وان يعني سدو شش هزار خوندكار دبي سدو بيستو بيش هزار سدو سي هزار ودبي بيش هزار وسدو وبلكي دور چارسد ماموستا ودبل دور حيسد وبينجي دبستان اف دركتن جدر في خدمتي جوان دبستاني ما دور 20 دبستانا او بالدربك هاتن روخاندن لجمارك مزج دبستاني ما جيهاني او جي زرار الوان هاتن بلكي نب حجمي قلكي مزن يعني برنجي جزئي كاك محمد اف رقمين تدبيجي اف حصيله هاني آية كمين بو دو يمين جي هيا بلي دنجيت انا هاتمي كاك محمد اف براسي رقمين قال لك خطرا يعني سكتورا خوندني الوي داري بالتمامي ويران بويا او قاس خوندكار جي خوندني بي بارمانه او قاس دبستان ويران بونه او قاس ما مستعدي بي كارمانه آمده کارین واجبه که رهبون مثلا هون چت کنها پلانا و پشترا چیه مثلا هونی او خواندوان جبوکش خواندن به پار نمینن و تا آمده کاری جوان را کرنه یان ماموسته بله آن هاده دبستاني ما دوري جيشر خطر لي تدني ام خندكار وماموستا قشافت قرين دبستاني وان جبرق جمارة خوندكارة لجمع هريما جزيرة دي مزنبو يعني دسدو بينجي حزار زيدي دسدو بينجي حزار خوندكاري بون
اف جمارا مشتر گوت آنها درکتن جدر و اف جی بسبب نزیکی جیه شربون اف براستی زراره گلکی مزل دبستان ما هاتن جبر ایریشه ده ارتشا ترک و چته وان بهتر ترکیز دکر لسر جیه سیویلا لسر جیه تندرستیه لسر دبستانا لسر جیه خلق بهتر گلک تیدنه لسر وان ترکیز دکرن شبونا خلق بازدن برفن درکفن جیه خواه جبروی هاوی دبستان ما گلک زرار لهاتن ام د باجار سریکانیه ده و دردوراوی ام آنا نزانن بلکی جمارا دبستان ایگ بهتر چونه هاتن روخاندن زیده وی هاوی جی بوبن و الگره سپی جی هوتر ام آنها ام دخوازن ناس بکن روشاد دبستان و او ما مستینکو جکار هاتنه یعنی او ما مستینکو جبر ویرانبونا دبستانان هاتنه بیکار مانه یعنی و کار جوان را دیتیه او دبستان ها چت کن او ما مسته اف دبستان دمینن ماموسته دمینن ماموسته ما و اوی وگرن جارد کاری خو بکن دبستانا باشه نه اوی وگرن کدری نه کاک محمد و کار جوان را دیتیه یعنی اجماره که گلکی مزنه خواستم بزانم جبركم مستوى مراق بكنها كا بشتي كسري كاني چو و گريس بيچو او بيكار مان و بكار بن لحسك لباجارين دنين روجاوي كرساني وكما مستكار بكن يعني وتدبير ويا كيستانديه ام کار دکن ما مستاکی ما دور نکوه اما گشا بینن دبستان آده اما وان بجی بکن و کاری خواه بردوام بکن و فون خوشی بستینن نظرم اگر دنگ تیتم خواست بزانم او شاگرد او تلمیز او خوندکارن کو بلاف بونه کوچبر بونه مثلا چونه عاموده چونه دیری که دربیسیه تربسپیه چونه قامشلو حسکه جهوان هيا يعني کو بکار بن خوندنا خو بردوام بکن و تدبیر ویا کیشستاندیه لدربیسیه خوندکار مامۆستا گشت دەڤەتگەڕن جیەخوا لە دەربێسیە و گوندەوارێ وێ لە دەردۆری تلتەمر هەرێما خەڵک ژێ دەرکەتن ئەو خەڵک ڤەتگەڕن جیەخوا وێ دبستان ڤەبن ئانام کار ژێر دکن چ خوندەکارێ ما هەبوون ئێ پەنابەر بوونژی ئەمێ جی جوان ببینن li ciyek ew anha lêne ew û tev mamosteyê wan em ê kar bikin gi kesek ji dervî xwendinê nemîne. Nemîne. Li Tiltemir dibistanan deriyê xwe vekirine? Li Tiltemir. Li Tiltemir em ê bi her rengî em karin mala jî peyda bikin li Hesekê jî û li Tiltemir ام کارن مالا پیدا بکن و خوندنی تید بمشینن اف خوندکاری ما جیه خود درکتنه لسری کانیه از آنها کارم با آخوم تنیل سر آستا هریما جزیره هریما گریسپی او گریدای بکوبانی او از روشاوی باش نزانم باشه تشتکی دن جبوکو تزانین العفرینه دي تسمين كردي نمانه مثلا يان بنا عربي يان بنا تركي منهاجو بروجرامين خواندني هاتنا جوهرتن زماني تركي اما بيجي العفريني بويا زماني يكم جبوكو او تجربه العفريني لهريمين دن بتايبتي لسريكاني دوباره نوه وتا آمده كاري جيرا كرنه کار دکن به اصرار منهاج ریوبریا خوسریا دموکراتیک به تنه دبستان ده به بکار آنین دبستان بره اف منهاج ریوبریه تید دمشیا حتی آنهاجی او تید بمشن اما کاری خو بکن جبلی سریکانیه
و ئەو هەرێما دەردۆراوێ وەک تشتێک تون نەبێ بنهاجێمە تو گواردن ناکەوێیە منهاجێمە بزمانێ کوردی بزمانێ عەربی بزمانێ سوریانی وێ بمەشێ کاک محەممەد احتیمال هەیە کۆ جارێکە دن پرۆگرامە خواندنê ya حکوومەتە سووری لە دەڤەرین کوردیژی vegere ez dixwazim bi zelalî ji te bêjim di bajarê Hesekê û di bajarê Qamişlo rejîmê di van rojan de di roja yekemîn ji êrîşê re xwestin derbasî dibistanê me bibin lê me ew vegerandin em li pêşiya wan sekinîn tiştê ez nas dikim perwerde xeta sorê em jê venagerin rêveberiya Xweseriya Dîmokratîk venagerin dibistan tenê di murebbeê emnî di bajarê Qamişlo de di bajarê Hesekê de ew di destê rejîmê de yî ji xeyrî wê dibistanek di destê rejîmê de tuneyî baş e û em dibistanê xwe nadin saziyê xwe nadin we tu alîkarî ji ti deveran xwestiye ji bo ku meselen li derên din dibistan wêran bûne mamosteş kar hatine bidûrxistin ji ber ku dibistan nemane bi taybetî li Serêkanî û li Girê Spî و ji ti dezgehê navdewletî meselen ji UNICEF we daxwaza alîkariyê kiriye ku bikaribe dema pêş de ji were bibe alîkar ji bo ku mistewa xwendinê danekeve di nava vî şerî de em di van karanêhanê de karê me ê rojaneyî alîkariyê em dixwazin berî ana jî û em kar dikin asta xwendinê timîn roj bi roj çêtir bibe ev kar li cema karekî rojaneyî yanî di serêkaniyê de mamostê me giş ana me gotiye piştî çend roja wê giştik rewatibê xwe ji bajarê Hesekê bistînin li perwerda me li Hesekê de tu pirsgirêk di vêya li cem me tuneyî ji xeyrî ew herêma bajarê Serêkaniyê û herêma hatiyê ketîbin destê wan di bajarê Serêkaniyê de ez xwazim bêm jî ew jî herêm heger tu coğrafiya wê nas bikin ne gelekî mezin e yanî anha meselen êrîş çê dibin li Çafa li Çafa sê çar kîlometra dûrî Serêkaniyê yê Esediyê heft heşt kîlometra dûrî Serêkaniyê yê belkî li cîna hebkî dûrtir ketibin lê ana em yanî ciyê xwe yanî şervan ciyê xwe baş digirin û xetera wan li ser herêmê kêm dikin ji ber vî hawî saziyê me sivîl wek dibistana wek şoxlê tenduristiyê ew ê vegerin karê xwe bes di ciyê xetera mezin tê tunebê gelekî spas Muhammed Salih Abdo hevserokê desteya perwerdeyê li herêma Cezîra Rojavayê Kursanê ji Qamişlo Mîvanê me bûyî zor zor spas